السلام عليكم ورحمة الله. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وأصلي وأسلم على نبينا محمد المبعوث رحمة للعالمين، وعلى آله وصحبه والتابعين لهم بإحسان إلى يوم الدين. منی دوست و عزیزاں، منی مات و گہاراں، مرچی مئے چارمی مجلسیں، ما جنازہ احکامانی بارہ ہبر کنیں۔ و گوستگیں مجلسا ما ذکر کتگا کہ مرچیگیں مجلسا من جنازہ نماز بارہ ہبر کناں و دفن بارہ، دفن احکاما۔ بلے چو کہ جنازہ نماز احکام مسائل باز آں، مرچیگیں مجلسا ما دفن احکامانی بارہ ہبر کت نہ کنیں۔ مرچیگیں مجلسا بس جنازہ نماز احکامانی بارہ ہبر کنیں۔ اولی چیز، جنازہ نماز حکم چیے؟ واجبے، اگاں سنتے، اگاں چیے؟ علماء فرمائنتے، گوشتے جنازہ نماز فرض کفایہ۔ فرض کفایہ معنی چیے؟ انی مئے ادا میتگے مردمی مو، مثلاً بحرین ہمے کرا مردمی مو، نی بحرین درو مسلمان بیا نماز بکنا سرئی انا۔ اگاں لہتے مردماں ادا بحرین توکا لہتے مسلمان آئی سرا نماز کو، بس۔ بزاں درستیں مسلمانانی سرا واجب نہیں کہ بیا نماز بکنا۔ اگاں لہتے مسلمان نماز دا، آئی جنازہ، آئی بس بزاں۔ دگراں گڑا گناہ پانگ نہ بیتیں۔ اشیا گوشنت فرض کفایہ۔ بلے اگاں کسا نماز جنازہ ای سرا نوان، گڑا سجیں بحرین مسلمان آیاں گناہ پانگ بی۔ فرض کفایہ ہمشیا گوشاں۔ اگاں لہتے مسلمان ای سرا نماز وانت جنازہ، بس گڑا۔ اگاں درستاں نوانت، کسا ای سرا نماز جنازہ نوانت، آ نماز وانت کنا، گڑا درو گناہگار بنتے۔ فرض کفایہ ہمشیا گوشنتے۔ جنازہ نماز، گڑا جنازہ منی دوستاں فرض کفایہ۔ اشی دلیل چیے؟ صحیح بخاری و سنن نسائی روایت کتا ابو ہریرہ حدیث، گوشتے نبی صلی اللہ علیہ وسلم کرا یا روچے جنازہ آرتگے، گوشتگی کہ نماز بکن جنازہ سرا۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنتا، گوشتے اشی وام پرے، اشی وام پہ اے میتا؟ گوشتگی ہو۔ رسول اللہ گوشتے شر اشی مال ہستے، میراث ہستے کہ وامانی شما بدیے؟ گوشتگی انا یا رسول اللہ۔ گڑا رسول اللہ فرمائنتا، گوشتے صلوا علی صاحبکم، گوشتے شما نماز بکنے سرئی، بزاں من نمازی نہ دیاں۔ من نمازی نہ دیاں۔ اگاں نماز درستانی سرا واجب بیت، رسول اللہ بھی نماز داتگا۔ بزاں اشی معنی ہمشی درستانی سرا واجب نہیں۔ رسول اللہ گوشتے شما نماز بوانے سرئی، من نماز نوانا سرئی۔ و دگہ دلیل موطا امام مالک حدیث ہستاں، او امام احمد بن حنبل وتی مسند توکا حدیث ہستاں یہ، او ابو داود سنن توکا و صحیح قرار داتگا امام البانی۔ گوشتے، غزوت خیبر، جنگ خیبر روچا یک صحابی وفات کنتے۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم وتی صحابانی واسطہ گوشتے، شما نماز بوانے اشی سرا۔ گڑا شکل بدلیت درو صحابانی۔ بزاں رسول اللہ چیا نماز اشی سرا نوانیتے؟ گڑا فرمائیت نبی صلی اللہ علیہ وسلم، گوشتے، ان صاحبکم غل فی سبیل اللہ۔ ان صاحبکم غل فی سبیل اللہ۔ گوشتے، شمئے اے براتا بزاں صحابی کہ مرتا، اشیا غنیمہ چی دزی کتا۔ غنیمہ چی؟ اگاں مسلمان رواں، مسلمان سرا اللہ فتح کنتے یا ملکی فتح کنا کافرانی، آ مالا و چیزاں زیرنتے نا، اشیا غنیمہ گوشگ بی عربیہ۔ گوشنت غنیمہ ہمے مال و چیز کہ کافرانی ملکا چی زیرگ باں، جنگ ٹیمبا، اشاں غنیمہ گوشگ باں۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیث فرمائنی، گوشتے، ما ہمے واسطہ اشی سرا نماز نوانا، اشی دزی کتا غنیمہ چی۔ ہمے مالان چی دزی کتگے۔ گڑا صحابہ فرمائنتے، گوشتے، ما پٹتگا، بزاں ہمشی ہمے صحابی کہ وفات بیتا، اشی سامان ما پٹتگا، ما چارتا اشی سامان توکا چی ہستے؟ مہرگاں۔ دو سئے دانگ مہرگاں یہودیانی، آیانی قیمت 2 درہم بھی نہیں۔ ہمے کہ دزی کتگا، 2 درہم بھی نہیں اشانی قیمت۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم ہمے واسطہ فرمائنتا، گوشتے، شما نماز بوانے سرے، من نماز نوانا، چیا؟ گوشتے، دزی کتگی غنیمہ چی۔ اشی ءَ چی بھی ظاہر ہے، اگاں نماز واجب بہ بیتیں، گڑا رسول اللہ لازم وانتگا، یلوی نہ کتگا نماز ای سرا وانگ، نہ گوشتگی تے شما نماز بکنے سرا۔ گڑا منی دوستاں، جنازہ نماز فرض و کفایہ۔ اگر لہتے مسلمان وان، گڑا بس ہے۔ بزاں لازم نہیں سجی مسلمان آ ملک بیائیں اشی سرا نماز بوانا، بلے جنازہ نماز وانگ ای سرا ما پیسرگی مجلساں گوشتگا باز ثوابی۔ بلے انچیں مردم ہستی منی دوستاں، دو قسم مردماں، آیانی سرا جنازہ نماز وانگ واجب نہیں۔ بزاں اگاں ای مرنتی واجب نہیں، شان سرا جنازہ نماز مردم بوانیتے۔ اولی قسم چک۔ چک اگہ مرتے نابالغ، بالغ نہیں درینگا، بالغ نبیتا، اشی سرا نماز وانگ جنازہ واجب نہیں۔ وانگی پرواہ نیستے، اگہ نوانت بھی پرواہ نہیں۔ چی حدیث ہستا ابو داود کرا، او امام احمد بھی روایت کتا وتی مسند توکا، الحافظ ابن حجر فرمائنتا گوشتے حسن حدیث، امی ڈولا امام البانی فرمائنتا گوشتے حسن حدیث، بی بی عائشہ فرمائنتے گوشتے مات ابراہیم ابن النبي صلى الله عليه وسلم وهو ابن 18 شهرا فلم يصل عليه رسول الله صلى الله عليه وسلم۔ بی بی عائشہ فرمائنی حدیثا گوشتے وہدے کہ نبی صلی اللہ علیہ وسلم چکا وفات کتا ابراہیما، 18 ماہی بیتا، بزاں 1 سالی 6 ماہی بیتا، رسول اللہ گڑا جنازہ نماز ای سرا نوانتا۔ رسول اللہ ای سرا جنازہ نماز نوانتا۔ اگاں واجب بیتے چکے سرا گڑا وانتگا رسول اللہ۔ بزاں چکے سرا واجب نہیں، واجب نہیں نماز وانگ۔ اولی قسم ہمشی۔ و دومی قسم شہید۔ آ کہ جنگا شہید کنگ بیتے اللہ دین واسطہ شہید کنگ بیتے، آئی سرا جنازہ نماز وانگ واجب نہیں۔ چیا؟ غزوت احد وہدی کہ شہید بیتگاں صحابہ، رسول اللہ جنازہ نماز آئین سر نوانتا۔ ہمے ڈولا غزوت بدر وہدی کہ وفات بیتگاں، شہید کنگ بیتگاں صحابہ، رسول اللہ آئین سرا جنازہ نماز نوانتا۔ اشان چی زانگ بیتے کہ اے دوئیں قسمانی سرا واجب نہیں جنازہ نماز وانگ۔ اگر چکا وفات کو بالغی پیسر، اگر شہید جنگ بیت انچو دین واسطہ، دین اسلامی جنگا، اشانی سرا نماز وانگ واجب نہیں۔ بلے کئی سرا، کجام مردمانی سرا کجا وانگ بیتے نماز، اے قسم ما ذکر کنی۔ اولی قسم، چکے سرا نماز وانگ بیتے۔ بچا من ابران سمجھے من دوستا من گو واجب نہیں۔ اگر نماز وانے پرواہ نہیں۔ بوان نماز سرے چکے بالغ نہیں۔ شہید ہمیں ڈولا، بلے واجب نہیں۔ بزاں اگر ما چکے سرا نماز نوان، مارا گناہ پانگ نہ بیتے۔ اشی معنی ہمشے۔ چکے سرا نماز مشروع ہیں، جائز ہیں۔ اگر چکے سرا نماز وانے، چیا نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہستا، سنن ابی داود و نسائی کرا و صحیح قرار داتگا امام البانی فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم، الطفل، دگہ ایک روایت کیا، السقط يصلى عليه ويدعى لوالديه بالمغفرة والرحمة۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم چک اگر وفات کا، بزاں بالغی پیسر، و دگہ روایت کیا، السقط۔ السقط ہمشی کہ مات لاپا کپیتے، پیدائشی پیسر مات لاپا کپی پشرطیا۔ اگر 4 ماہی پورا بی بی، آئی روح مان کنگ بی بی، 4 ماہ پورا بی بی، اگر آ کپ مات لاپا چی، آئی سرا گڑا جنازہ نماز وانگ بیتے۔ نماز آئی سرا جنازہ وانگ بی۔ بلے اگر 4 ماہ چ کمتر وانگ نبی نماز آئی سرا۔ چی آئی روح دنگا مان کنگ نبیتا۔ آ اصلا چی آئی جند مرتا، میتے۔ دنگا روح مان کنگ نبیتا۔ بلے اگر 4 ماہ پورا کو مات لاپا رندا کپ، اے چک گڑا اشی سر جنازہ نماز وانگ بیتے۔ و دومی قسم کہ آئین سرا نماز وانگ بیتے۔ او دگہ ایک حدیث ہستے، امام مسلم روایت کتا، بی بی عائشہ فرمائنی حدیث، گوشتے انچو یک چکی کسانکے آرگ بیتا، نبی صلی اللہ علیہ وسلم نماز جنازہ وانتا ہمشی سرا چکے۔ من گوشتا، بی بی عائشہ فرمائنی، گوشتے من گوشتا اشی تماشے کو، بزاں ہمی چکا تماشے کو، اے مرگی جنت ہے، اشی ہچ گناہ پر نہیں۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائنتا، او غیر ذلك یا عائشہ؟ او عائشہ، اے ابرا مگو، اے ابرا مگو کہ اے مرگی جنت ہے۔ اے چک۔ علماء فرمائنے گوشتے نبی صلی اللہ علیہ وسلم چیا منع کتا؟ تاکہ مردم اشتاف مکن، ہر چیزی بے دلیل ابر مکنتے۔ ہمیں واسطے گوشتے نبی صلی اللہ علیہ وسلم بی بی عائشہ منع کتا کہ گوشتے کہ اے چکا تماشائی کو، اے مرگی جنت ہے۔ گوشتے ہمے واسطہ نبی صلی اللہ علیہ وسلم منع کتا کہ اے ڈولا مگو تاکہ مردم بے دلیل ہبر مکنتے۔ و دگہ علماء فرمائنتا، گوشتے اے چیز نبی صلی اللہ علیہ وسلم بی بی عائشہ چیا گوشتا؟ ہمے واسطہ گوشتگی چیا اے حکم نازل بئیگا پیسر اے حادثہ بیتا۔ کجام حکم؟ چی انی درو علماء اتفاقا، آ چک اگا مرتے، آ چک چی اگا مرتے بالغیا چی پیسر، آ جنت ہے۔ آئی جاگہ جنت ہے، چی آئی گناہ ہچ پر نے۔ اگا مردم بالغ نے، آئی سر گناہ لکھگ نہ بیتے۔ گوشتے نبی صلی اللہ علیہ وسلم ادا ہمے واسطہ بی بی عائشہ منع کتا، چی دنیگا اے حکم نازل نہ بیتا کہ چک مسلمانانی درو جنت ہے، اے رندا نازل بیتا۔ ہمے واسطہ منع کتا نبی صلی اللہ علیہ وسلم بی بی عائشہ اے ہبر کنگا۔ گڑا ادا بلے مئے دلیل چیے؟ بی بی عائشہ فرمانی چکے آرگ بیتا نبی صلی اللہ علیہ وسلم کرا، نبی صلی اللہ علیہ وسلم جنازہ نماز ای سرا وانتا۔ بزاں جائز ہے چکے سرا جنازہ نماز وانگ، بلے واجب نہیں، واجب نہیں۔